السلام علیکم پاکستانی بھراؤ، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بھرا، اڄ جلسہ عمران خان دا پاکستان دے وچ کراچی وچ۔ مہربانی کرو، اے کھجے مر ڳئے۔ عمران خان، ساݙی سعودی عرب عزت تھیندی ہئی۔ مہربانی کرو، کوئی جلوس کڈھو، کوئی روڈ تے نکلو، کوئی عزت تھیندی ساݙی۔ مہربانی کرو یار، اے جیڑھے کتے آئے ٻیٹھن، اے بچیندن ساکوں۔ مہربانی کرو، غریب ہوں، سعودی عرب رلدے ٻیٹھوں، گسیم دے وچ ٻیٹھوں میݙے بھرا۔ مہربانی کرو، اے عمران خان کوں ولاؤ۔ تھی سڳے مہربانی تہاݙی یار، جلوس کڈھو دیرے اچ، اساں دیرے دے ہوں یار۔ پورے دیرے جلوس کڈھو، دیرے والے مر ڳیو، کیݙے موئے ہو؟ کوئی جیندے تھیوو۔ عمران خان کوں ولاوݨا ہے۔ اے بلو رانی جیڑھی آئی ودی ہے نا، ایندی ٻدھی لان ݙیوݨا ہے، قابو تھیوو۔ ٹھیک ہے نا؟ اے کھل شل ساری پتہ ہی کیویں رہی ٻیٹھوں۔ حقیقت ہے۔ اے بلو رانی کی ٹردی ہے۔ یہاں نہ رن ہے نہ جوان ہے، بھیݨ کوں لان ݙیوانس۔ او بارے شہباز شریف۔ میو، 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 میو۔ اردو الاوݨ ݙاݨی نہیں، بھیݨ کوں لان ݙیواں، ساݙا لیڈر بݨدی کتی دا پتر۔ میں نہیں آؤں گا، میں ہی نہیں آؤں گا۔ یہاں ہی بھیݨ کوں گݙے دا پتر ظاہر تے تھی ساݙی تھائیں سعودی عرب بچا تک روڈ تے نہ گھلوں۔ کنجری دے پتر سارے ساݙے واسطے۔ او ڈیزل ودی دی بھیݨ کوں لان ݙیواں، 80 لکھ دی لسی پی ڳئی کتے دا پتر۔ بھیݨ کوں لان، اے سارا تے اپݨے لیڈر بݨݨ لئی۔ کتے دے پتر، او بارے کی جرا لگ زرداری ہے، کیڑھا دھی چود۔ اے زرداری آ، خدا دی دروہی ٻانہہ تیݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھا، مہربانی کر۔ پتر کوں اردو دی سکھاؤ۔ فاٹا دیوں گا، فاٹا، کیا فاٹا وے تیݙی بھیݨ کوں لان ݙیواں۔ عمران خان کی حکومت ختم، لان میری ختمی۔ کتی دا پتر دا چھائیں آوݨے والا عمران کوں ولاوݨا انشاءاللہ۔ اساں گسیم دے وچ اینکوں شہباز شریف کوں آکھ، سعودی عرب ہک پھیرا لے سے تیرے ٻیٹھوں انتظار اچ اساں پاکستانی۔ گھبرا نہ، تیکوں روڈ تے گھلیسوں، جیڑھا 6 مہینے جیل ہوسی اساں بھگتیسوں۔ تیکوں گھلیسوں ہک پھیرا۔ مہربانی کرو جلدی یار، اے ولا ووٹ کرواؤ۔ ساݙے عمران کوں ولواؤ، مہربانی کرو یار، ساݙی عزت تھیندی سعودی عرب وچ، ہݨ اے عزت نہیں تھیندی۔ مہربانی کرو، جلوس کڈھو۔ عمران خان زندہ باد۔ عمران خان زندہ باد، تاج گل زندہ باد۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ مریم نواز آوے بھیݨ دی ٻدھی۔ او بھی جیڑھی بلو رانی رلئی ودی کیڑھی۔ میں اوندے جلسے تے وینا، میں اوکوں قرآن چوا، میں گݙی ݙیوݨی اوکوں۔ میں نہیں چھوڑنا اوکوں، میں آکھی ٻیٹھا، سݨا ݙیوائے۔ بلو رانی کوں ہی۔ پاکستانی جتنا جرات تھی سڳے، مہربانی کرو یار، تہاݙے اڳوں ہتھ ٻدھی ٻیٹھوں۔ ایہو عمران کوں ولا ولاؤ۔ اساں تھائیں مر ڳئے سعودی عرب ٻیٹھوں۔ ہݨ ایہا ڳالھ ہے، جلسہ اڄ عمران خان دا۔ اساں آپ پچھتیندے ٻیٹھوں۔ کفیلیں the phone مارے، ساݙی چھٹی لا ݙیو، اساں گھر ویندوں، عمران خان دا جلسہ ہے۔ او چھٹیاں نہیں لا ݙیندے، کیݙے مروں۔ مہربانی کرو، اڄ جلسے تے ونڄو یار۔ اتھاں کراچی نہیں ویندے، اپݨے دیرے چ نکلو، مر ڳیو دیرے والے۔ مہربانی کرو، مہربانی کرو، بلو رانی جیڑھے ویلے آوے نا، ایندا ولا علاج کریسوں، گھبراؤ نہ، انشاءاللہ۔ ساکوں ہک پھیرا پاکستان آوݨ ݙیوے۔ صحیح ڳالھ۔ عمران خان اساں پاکستان نہیں آوݨا، او تݨی جے تݨی سعودی عرب تائیں نہیں ولݨا۔ ٹھیک ہے؟ سعودی عرب بھی عمران آوسی، ساݙی مزدوریں دی خیال کرے نا، او سعودی عرب وچ عمران خان خود شیخ سلمان کوں آکھ کے ڳیا ہا، میݙے مزدور پارٹی دی عزت کریں۔ اے تیرے دھی چودائے بننے لان عزت کرن ساݙی۔ اے تاں اپݨے کھاوݨ دے چکریں اچ، اے عوام کوں نہیں سدھارݨا ہے میݙا بھرا۔ اے اپݨے ڈھڈ کوں سدھارݨا ہے۔ انہیں دا مݙیاں جیڑھیاں ہن مک ڳن۔ ولا ہݨ اوسن بھیݨ دے لوٹ ویسن وت۔ ٻیا اوسی، وت ٻیا بݨیسی، ٹائم لڳ ویسی۔ گنجے دی بھیݨ کوں لانڈے اتے ٻیٹھے لندن، ہݨ آندا پئے سعودی عرب وچ۔ آواں ݙینہہ میں ٻیٹھا جائیں۔ مہربانی کرو، غیرت کرو۔ اے مر ڳیو، غیرت مر ڳئی پاکستانی دی۔ ساݙا ہک ایمان والا لیڈر آ، مہربانی کرو، اوں لیڈر کوں یار واپس ولواؤ۔ تھی سڳے مہربانی۔ عمران خان زندہ باد۔ پاکستان زندہ باد، تاج گل زندہ باد۔ اساں تیرے نال ہوں عمران، گھبرانا نہیں۔ ٹھیک ہے نا؟ تم آپ خود کیا، ہماری عوام گھبرانا نہیں، پاکستانی نہیں گھبراؤں، تم بھی نہیں گھبرانا، ہم تمہارے ساتھ ہیں، گردن لائے گیا۔ اقامے ہار سے نہیں آئے گا پاکستان میں، جنہیں تم آئے گا، پھر آؤں گا واپس۔ خدا حافظ پاکستانی، غیرت کرو، اٹھو ہݨ۔